ان ربك يعلم انك تقوم ادنى من ثلثي الليل. دیکھ وہ تشریح کی دعوت صورت اول صورت ہے تشریح کے بارے میں ان کے صاحب کرام و نبی اری کو پر اور آیاتوں کا نعمت جاؤ سو کنی مشبول دیتا سو کر کوئی سی ہو دیتا سو کر ریمی سو ہو دیتا بڑی کرے تکلیف ہو تو بڑی آیات کی اس داری ایک تخفیف کی پیدا کی ان ربک یعلم یقین رب ستا کوئی گی انک تقوم چیقنا تودری گی ادنا کم من ثلثی اللیل تدوی سو دشپونا ونسبان ویش پا مدری گی وثلث ودری ویسا مدری دا گردا بزی تشریم شوا ومن لیلی لا قدیل نسبا هو من قسم قدیل او سید علی ای تشریم پتی شوا وطائفت من الذین معاکا یورگا کسان نچستا سردی دان دا سر گروہ بڑی گران کر رہے ابتدا کے لئے حکم سخو نیمی سوات لے گئی یا دوی سی مد لے گئی یا دری مئی سو لے گئی اللہ و اللہ و قدر اللہ و النہار اللہ ان داسا لگئی دشکی و دورزی دشکی و دورزی ان داسا لگئی دا اللہ لگئی اگا داسا لگئی سر مد لے گران نہ لگئی قادی مکو ہے دی اللہ لن تحسون این چرتا سن نشیرا گروہ لے دا تقدیر اپنی اللہ تحسون دیکھ یا سانو مازے سے مکہ ہو رشی عالم کوئی دی اللہ تحسون چی چرتا سلحات نشین کوئی دی تقدیر دا تقدیر دورہ دیو دشبیر نام دا سرکول دورہ دیو دشبیر دی تا سلحات نشین ساترے فتا باریک مصندی راو سلحات نشین ساترے عالم کوئی دی اللہ تحسون چی چرتا سلحات نشین کوئی دی تقدیر یا تا سلحات نشین کوئی دی تقدیر دلی نسب او د سلس او د سلسیم دلی تغییران دازن شیده که ولی خواب خواسر خطا کی ورو دی وقت کی گڑی بلی و گڑی کی سر خطا کی گی رچی آٹی جو حلا گڑی اندوی و پای کتاب دازن گوچ دا نیمش بشوا دا تری مویسا شوا و دا توی سی شوی تر مشکل کام از آسان کار خنو کار زکر لوی اللہ تو حسول دا تاکی تیرا ولی فتا باری کورا سانتیارا و سلمتا سبان دا مارا دا خفا اساتیہ رہا سلام تاثرانی جو فقرہ ما تیسر من القرآن لو لئی سمر جی آسانی تاثر قرآن دلت ما تیسر من مراد سمر وقت لو لئی سمر وقت جی آسانی تاثر قرآن نیم الولی کدری مئیسا و کدری سیو کا سلور مجولی سمر وقت جتا تاثرانی تشکی تاجد کیوا وزی اللہ فیلی عالم قوید اللہ تلان سیکن منکم مردہ شیقینا زمدے چی بتاسی بیماران وآخرون نور کسان میں یدربون ہیں فیلار دی چاہی بس سفر کے بزرگ اگیم یبتغون آئی طلب کئی بامین فضل اللہ میرمانی دللہ تجارت دپار بگرزی نبائی کی خوبیات دیش پر قیام اور ایک مشکل کی گی کہ اندازم بگی تخواب خادمی وآخرون نور کسان میں یقاتلون فی سبیل آئی جنگ کی بداغن اللہ کی اللہ اتنوں میں اس نازل شیئر عمر کی نے ترغیب ورکڑے دیکھی مرد قیتان پہ یوزن لازی اگر یہ صورت مکی دیگی دا عمر کی نے اللہ خبر ورکڑے ہوشی کہ قیتان و جہاد بشیر کی یو اخری بری فقر و آتی از سر من ہون دید بارہ بھی ہوئی دلت مراد مقدار دی فقر و آتی از سر من ہون لولی سمر مقدار جی آسان کی تاسوتا مرکی مال سمر وقت تاسائی دلت سمر مقدار در سامی یوسی بارہ لوی نیمت ورے پاولر واقیم الصلاة و بابنی کوئی دمازم وانتو زکاة ورکوی زکاة واقلید اللہ وقتور حسن قرض ورکو اللہ تاکر از خیستا دیو تا دور احکام نہیں کر رہی والی تاجود من اکتفا مکوئی تاجود دیو مکلو بود بیا خبر خاتمہ بیل آسمان ترس دسلی کوئی جکر بوئی رازی نار بازی خرق بزی گر تاجود کئی نور بیٹا کئی نور لکی مجھے تاجود کم نا تاجود بکی نور عبادتون باو مسرکی وَاَقْرِدُ اللَّهَ قَرْضًا حَسَنًا قَرْضُ وَرْكُوَ اللَّهَ تَقَرْضُ خِسْتًا وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُمْ اَوَرَا جِتَاسِ مُحْكِرِ گئی دَ پَارْدَ پیدی دَ پُرُزَانُ گُو مِنْ خِرِنْ سَنِكْ كَارْتَ جِلُوهُ تَاسُبِي مُنِ دَائِ سَوَاس عِنْدَ اللَّهِ دَ اللَّهَ سَرَمْ تَجِدُوهُ تَاسُبِي مُنِ اَغِلَرَ عِنْدَ اللَّهِ بَنِزْدَ اللَّهَ بَنِي وَخِرًا شَابَ غَرَي وَعَضَمَ عَجَرُ لِي عَجَرُ وَالَمَئِ سَوَاوْ بِيَ اللَّهَ تَرِرْ دَرْكَئِن وَاسْتَغْفِرُ اللَّهَ بَخَنَ وَعَلِدَ اللَّهَ ان اللہ غفور رحیم یہ جلتنا بغرکون کے جربانے
سورة المدثر دام بقي سورة دوني كي ابتدائي سورة دوني كي دي سورة مزمس ربط في سورة غوري مقی صورت کی مکذبین ذکر لو مطلقاً بدی صورت کی احوال تا مکذبین ذکر کے جب تفصیل مقی مکذبین مطلقاً دلتا احوال تا مکذبین ذکر کے جب تفصیل دیم طریقے سر بردارے مقی آداب ذکر لو دائی ربارا یو نوائیو قسم بانے دی صورت کی فلق قسم آداب ذکر کے دائی ربارا مرکیوں کی سمادہ دلتا باقی سمادہ درین طریقے سرابت دارے مرکی صورت کی درین انواع ذکر لدہ اہل القرآن درین قسم خلقی ذکر لدہ اہل القرآن جسو کے عبادت کی نمش پر سو سلسے درین قسم شکر ودی صورت کی بدری اقسام ذکر کے دکو خالفی مرکی دری اقسام لدہ اہل القرآن دل تدری آپ سامنے بخاری تھی دا بذکر کی ودعوت سورت افضادہ التحزیز علاق ابلاغ القرآن لإظہار کبریائی اللہ التحزیز علاق ابلاغ القرآن لإظہار کبریائی اللہ تیسی ورکو لی پرسول القرآن مانی دید پارشد اللہ کبریائی اللہ لی پر عالم قیام شام نو خلاصہ دے صورت کی اجباری اخلاق ہے اولا کی انتیزی ورکی بتبلیغ دے قرآن کریم بارے التحزیز علی اللہ علی قرآن بیا بشپک اوامر ذکر کے شپک یہ نہیں وزیر کے شپک اوامر یہ نہیں بیا زجر دے اعراض کے انہوں کو دا شپک و صفات و سرا کم خلق چی اعراض کے دے قرآن نا دے دے شپک و صفات و سرا زجر دے زور لگا تو تفیر بھی اخری کو ذکر کے لوں پشتوک طریقہ سرا دوار شپک خدا اعراض کو ان کو دا زجر دے پشتوک و صفات سرا تو تفیر بھی اخری پشتوک طریقہ سرا اور علتون دا عذاب کا ذکر کے نورت بکی پہیو باتی لہا قیدر شاہا قیدر شفاعت قہریہ دا ایمانی بارت کی بری سورت دا اجمالی خلا سردی سورت بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المدثر ایزان بکم بلکی نور کنگیا دا جگر وہی ناظر شو نبی لارم و خدیجی تویل زنبیلونی زنبیلونی ندایتون ناظر شو جداد کمل ابنلی و سراپات زیواری تو سپار نشوان اخبر ڈیوٹی ادا کم یا ایوہ المدثر ایزان بکم بلکی نور کنگیا زان بکم بلکی نور کنگیا دارام دپارا دا داران کے منی قمپا سفار دیر یا رور کا بار دو زخر کو دداؤن شروع کا وربکا فکبر درق والی بیان کا وربکا فکبر وربکا فکبر کا ویعا جملہ لچی اُلٹے وی نوم سیکی ربکا فکبر اعترم دیوی وقت ربکا فکبر جمعی وربکا فکبر وزیابکا فطاہیر درخ پلوی بیان کا وزیاب کا فطاہر اور کپڑی پلی پاکی کا کپڑی پاکو رسا مراسی دیکھ یہ ظاہری مانا را کپڑی پلی پاکی کا را انجاز ہونا دکن دگونا ہوئی اس پر حوث کے کرن مانزل پار طہارت دا کپڑوار زوری وزیاب کا فطاہر کپڑی پلی پاکی کا دویم خوالدانے زیاب کا فطاہر دینا مراد نفس دا دا عرب و طریقہ دا کہ دا نفس نکلت تعبیر پاک کپڑو بانے گئی سمنگ اپنا محاورا دا شاہ باری شبت نام ہو رہی یعنی پسرین جامعہ دا دا ہو لگا ہو اس پین جامعہ میں ہوئی دا ہو رہی تو پلانی سڑی کپڑا جی کا دا بیدار ہو رہی بیدار ہو صدا پینشتہ دے ہوئی کھوڑے ہوئی اگر خلق بارے ہوئی کرن بیدار مازی ہوئی بیدار مازی مازی بلکل بیدار دا ما پینشت رہی مرات دلتا نفس دے وَذِيَابَكَ مَطَاهِرُ فَلَّفَسْ بَاكَ درہی مقالا نے چھ مراد سیابکر نے عمل عمل اقبل جی کم دیت پل عمل دانے کا پاک وزر ایمان نے کور وَذِيَابَكَ مَطَاهِرُ خبر عمل جنہی آگا پاک کمانا نے کی گا
وطبعا بكمك ولا شيء وثيابك فطاهر على خلاف الشريعة قبل دي قبلي فانيك على خلاف الشريعة خلاف جير قبلي ودكي ورمز فهجر ورمز فهجندگي فهجر دا قبلي دا روج ازا سلکی رکی گندگی تا مراد جند نظر عبادت غیر اللہ یہ اقول عبادت غیر اللہ دا قبلی دا دا مطلب نہیں جگنے ہم نکی کہو نمانا احراس دیو دار یہ روز اس میں نکی گناہون تا ور روز سفاہ شر گناہون پریدا ولا تمن تستطر احسان مکہ تستطر چی طلب تڑی غالی کے دیت وہ مطلب نہیں ظاہری تو مطلب نہیں یو مادا دا ولا تمن احسان مکہ بچا بانی تستطر چی مطالب رڑی رکے احسان کونو بھی مطلب ایک آئے چالت سے تفور کی چالت سے صدقار کی سے احسان و سکین و فدین یہ دیمہ کو چمالا بڑی را کی تخستہ عدب دیکن عدب دائی دفی نریو مانش ولا تمن احسان مکہ بچا بانی تستک فیرن چھے طلب گڑی روا دی کے بے مطلب احر مادہ بین کرے ولا تمن احسان مکو بلا بانی دستک سے چڑی ری گڑی احسان مکو از مطلب من دعوت ہوگی او بیادا دیر گنا چی ماڑی رگڑ کار کڑے نی نو دلدہ حق دیو جتی ولا تمن احسان مکو بلا بانی دستک سے چڑی ری گڑی او در یہ مانا بگی دام گو رہی ولا تمن زباطن مکو بخل کبانی پنک و سرا دستک سے چڑی ری گڑی چی ماں دیر کار دنی بہت کرے پخل کے بانی اس باتے لکے چی ماں تاو صدا ہوت کرے دیں ولی ربی کا فسکر ہوتا خبر رب دپار رسا برکوا ولی ربی کا فسکر فی دعواتی و ایدہ الناس خبر رب دپار رسا برکو بدعوات کی تخل کو بزر رو با دیں اس دفی کے اخر بھی دیگر بھی فیدہ نقر فی ناکور نکلا چی بکی و بلش بشتی رہ گی ناقود داشت پیلے تو جائے کہ اللہ قرمانہ پائے کی آواز کیا آواز کرنچی پھکے ہو پیشی پر شہرے کی فدالک یوم عیدن یوم مناسیر دا پدا عرد بانی عرد سختا عرد کافرین غیر یسیر کا کافران معین دا آسانا والمی ایچی مومنان والی باسانی لکہ مومنان جی اولا دا اولیہ دیکن علا اینا اولیاء اللہ علا خامل علیہم قرآن یحظر اب اغم جنہی ونبیری ذرنی و من خلق تو وحیدہ دیکھو اس نبیر تسریدہ اور تفہیم دیگر منکر انسان تا کم جد رسالت بھی انکار کی توحید نہیں انکار بھی آیتون اپو آگر چنالی شیب والد والی بھی نبوغی رکی حکام کو فسرین ہوئی لیکن الفاظ کی عموم نے ہر آغازو جدا صفات بکی دائتون اپو تشامیل ذرنی پرید مالر و من خلق تو وحیدہ ہوا سوچی ماں پیدا کرنے دے وحید نیوازی ان ماں آغی وازی پریدا زب اس کا گور مجعلت لہو مالم ممدودا ماں ورکڑا تم مال دیر مالم ممدود مانا خور اور مال دیر ماں ورکڑا دیا تم مال دیر خور اور وبنین شہودا زامن حاضر پر مجالس کی وبنین شہودا فر مجالس ورید ابن مغیر مالر بیر طائف کی او فشام کی او پیومن کی تجارت دو دوری زیادہ حسابن اندی رو ہم بار مجلس کیا جس کیا ومہت بلہو تمہیدن امہت تیارا ورکل آتا تیارا ورکل میں کڑی آتا تمہیدن تیارا ورکل تمہید پہ کی تیارا ورکل آت سوا تیار ورکلی دمان کوئیشی ومہت بلہو تمہیدن ما پراخی اور کڑیارتا تمہیدن پورا پراخی اور پراخی مواد پر مال کی اور کڑیارتا سم میت ماں جائے دیتا مگرین ان عزیدہ جز بزیتی کم دتا دور ممولا ورکم دا دیتا مگرین جز بزیتی ورکم دتا کاللہ اچھر کاسی رشکی رشکی انہو کانا بی آیاتنا آنینا یقینن دے زمان دایتن سرازت کون گرے دا زریدے سوری کو سعودا زرد جذب داخل کون دلرا سعودا سخ عذاب تا سوری کو مانا پسور بے داخل کون سعودا سخ عذاب تا
وبعض مفسرین وی چې سعودا په جانب کې اوهر دی او دا جهنميانو بای باندې خيږي ډېر برابر ستر روزي ښکته بیا راوړي بیا مالا دا سعودا او سعودا زر دی چې د وښي جوړدلا سعودا په سفر باندې انه فکر وقدر یقینا د فکر او وقدر او اندازې ولګولا ولید ابن مغیره یو پیر راغی نبی صلی الله علیه وسلم پاتا چاو پاتا راغی نو آتی ویل زد آتا سا خبری خو بیل نبی و دوگی خود ریم دفتری سا خوادی خو بیل نبی و تیر اسما دوگی را نبی خطبه مشور اگل بیل قرآن شروع بودا نا دوم رو متاثر شو چی در اسود شاتی سی ولگوی دی شاتی واو اوفتان و بتوجو بانی کینست بیر تراغی کورتا راغی از دن خلق دیوی رجی ورد ما خبر یو دې لري او خلکو د کاهنانو خبرې مې اورېدې شاعرانو خبرې مې اورېدلې فصیحانو کلیمانو خبرې مې اورېدلې لیکن د دې خبرو څه خوند دی لیکن څه لذت پروت دی مذهب کې پرته ده خلکو کې مشهوره شوه ولید ابن مغیره صحابي شو ابو جهل ویلې ویل زه به ستا سره پاره کار کوم شم زه خبر الکوم رسله صبر وکړې ډېره ارواشه تم ډېره ارتلې وزیرې فجاء حزينا راغ لي بغم بالي زاني بزور بالي غم جن كره ابو جهل لك شر هو الوزي راغ النبي صلى الله عليه وسلم ابو جهل وليد بن مغيرة فاتا راي و دعوه دي نور بيسي خبير خفا بنين بي خفا بنين وطا دي محمد صلى الله عليه وسلم دعوه خبر موتا سير شوي وبعد ايمان راولي او اي نام دا تصير دا شوي دي جل وار خلق لك يا دي شده وجد اپا خبر كي خلد دي او نن دا خلک درو په ویلو شاو خبر اوسه بار خلک پته مده تر دې محمد صلی الله علیه وسلم دا د ملګر مبارکی خبر او کج زیږی ته وي ما چې ولید ابن مغیره دې خبر دای مبارک وو دا چې دا دې متاثر شه دې بل خبر بس ما ته صبر وکړي نو بس فکر سوچ شو او کړه یو ته یار اته نه کړه بل لار ته نه نو بس اخیری خبر دا وګړه دا جلوی او یې نه انسان دا انه فكر يقرن ده فكر وقول وقدر ودان اندازي ولا دولا اندازي ولا دولا او داري بيسلي وقت بزرگي ويجنا قران حالت دي فقد لا نورات ديكي شي كي فقدر سرنگي اندازي ولا دولا اسرنگي بيسلو ثم قد لا في ادي رات دي شي كي فقدر سرنگي بيسلو وقت شي بي يول لا قران شي اردي بيدو بيرا اغین هو او ثم نظر به نظر کو سکی نظر کو ثم نظر فی کلامه به مرد خبر خبر کی نظر کو یو مرا به مرا ثم نظر الى اهل القران به قران وار تو قتل صاحب او دیو قتل دی بار کی سنگیو ثم با صاحب تر دی تریو کو اب سمری کی تر دی تر ول وبصر وخبش بصر مال خبش دغه چې کوم نه راځي چې فرشان فرشان ثم قر به شاب لا واستبر وی یو بلا ورا خبره ته شاګر چې د نبی دغه متاثر شه او اید شرع ولا وفقال ان هذا الا سر يوثر ندي دا مگر جاد دی نه غلی کې درې شي یو اثر ما دی مقل دا نه غلی کې درې شي ور د شیر الزام نه وو شیر الزام دې دغه وی شیر او ما دې دا غو شیر دې الله کفالت هم نه دی دی خوان دی ویل نو کوم شی په نشو له کوله بل فتو نشو له کوله فقط فتو دا ولا کوم دا جادو دی ان ها دا الا سو یو سر نه دی دا مگر جادو دی چې نه بل کې دی شی ان ها دا الا قول البشر نه دا مگر وینا دی انسان دا سو سی سفر او سر تفیق کوي تفیق او خوي سو سی سفر زر دی چې داخل کوم دلوان کرم ورته سفر دا جانب و مدد پارا گرم بوڑتا ویلیشی اختار سفر آزیدو جی کم یخی دا دی اخبر استدار سا یخ دی جیت سفر جی میرے کی دیشی سفر دا جانب و مدد پارا سو سلی سفر زر دیش زبا داخل کم دلر گرم بوڑتا و ما ادرا کما سفر سپوئی گی تال راجس شد سفر لا تبنی ولا تدر نبری دیوتن ولا تدرم نبری دیڑو کی لا تطلی احدن ولا تدر عظامن نبری دیوتن و نبری دیڑو کی
واضح ولا مراس ملخي لا تبقي حيا ولا تذر ميتا نجوان دي بريدي ونمر بريدي لواحة للبشر سوزون كده سرمان لرا الإنسان سرمان سوزي عليها 19 باغمان مقرر دي ملس بلالي وما جعلنا أصحاب النار من دلی گزولی سوکی داران دور دلتا اصحاب مرسر خاسنا من دلی گزولی سوکی داران دور الا ملائکتن مگر ملائک وما جعلنا عدتهم من دلی گزولی شمار دیو الا فتنتن مگر امتحان دیر اللذین کفرون تپاردہ کسان ویچ گفر اکڑے کافران پار امتحان دار جب اعتراس دی دندلس ملائک دیو شن گری دی حال دار جدا اعتراس و بارا تدرات لیشی کشن ویر بے بیویر جی دیو شوری دی کدیر شیر بے بیویر سروی خوری دی کسن ویر بے بیویر دو سوری دی تو بار اعترا نمالی کدر شعالت باری کدر شعالت باری کدر شعالت باری لیس نئی قنال لدین او تل کتاب دیر پارا چی یقین ہوئے کیا کسان انچی ور کلیشے دے او تل کتاب آئی پا یقین ہوئی جاو دا قرآن دیشتی دی زگا جی تورات ویجیل کبداری کری دی جہنم سے کداران دائی تعداد اللس اس کے قرآن کی بلا عدد ذکر کروے یہ باقیو جدا قرآن دائی کتاب دنے تورات ویجیل یو شان اگر ذکر کی دلتے پر شان ذکر کرو وَإِزْدَادَ الَّذِينَا مُنْ اِمَانَ اور زیتی کیا کسان تا چیمان جا روڑا ایمان اغیت ایمان ورم سواش یہ گورا تا قرآن رو تورات ویجیل خبر یو شان تشوان وَلَا يَرْتَابَ الَّذِينَ وَشَكُونَ كِي بَقُرْآن كِي وَلَا يَرْتَابَ فِي الْقُرْآنِ شَكُونَ كِي بَقُرْآن كِي الَّذِينَ آقَسَانِ قُوتُ الْكِتَابَ جَوَلْ مَشَهِدِ وَتِكِتَابَ وَالْمُؤْمِنُنَ وَمُؤْمِنَانِ قولی کو قرآن کی دا عدد پر شاید ذکر کرے بھی وخواہ وخواہ دی کتاب تمام شک پیدا شے بھی شیر دا خور زمان دا کتاب دے خلاف خبر ہو گیا خدا خود صاحب احکام نہیں کرنے دی کہ بھائی کہ نصف ہوا دی جنہا خود نصف ہم دا کوئی اخبار نہیں اخبار کہ نصف نہیں مومنان تا مخواہ وخواہ شک پیدا شے بھی وَلِيَقُولَ الَّذِينَ وَدِنِ بَارَچِ وَعِيَا كَسَانْ فِي قُلُوبِ مَرَضٌ دی پزنوں کی مرض دیں مر منافقان لیں والکافرن و کافران وائی مَادَ عَرَادَ اللَّهُ بِعَادَ مَخَلَا اسے ارادہ دل اللہ تعالیٰ پدے بیان سران دل دسی وری ذکر کری ہے پدی زبانی اللہ سب اقصد ہو دل دسی ذکر کور شرینی ذکر کری دیر شرینی ذکر کری آئی بدا اعتراس لی کدار دیوں دل اللہ من یشاو دارنگی کمارک اللہ تعالیٰ چاہتے چھوڑی ویادی من یشاو ادایت کے چاہتے چھوڑی دا دل دسی چھوڑ کر کری پدی وجہ نجی کری ملائک کم دی ندہ وما یعال وجود رب بھی اللہ ہوں نبی جنی لکھری ذرف سلائی اللہ ومد اللہ لی پیجنی وما ایا دا ما ایا دیت کی دو احتمال ہے یہ احتمال دارا جدا یہ زمین داری سفر تارا جدی وما ایا اونا دے دا سفر اللہ ذکر آلی البشر مگر نصیت دے دا پاٹ انسان انسان دے نصیت واری دے بھی احتمال دارا چی یہ زمین دا دلہ دا قوار تارا جدی وَبَعِيَ وَنَدِيْتَا دَلِيلَ دَ قُرَانُ إِلَّا ذِكْرَ لِلْبَشَرْ مَقَدْ نَسْيَدْ دِلَبَعْتِ اِنسَانِ قَلَّا وَالْقَوَانُ قَلَّا هِي چَرِدَا سِدَا دِي خَلْقُ دَبَعْتْ نَسْيَدْ دِكِي قَلَّا مَعَنَ عَلَيْهِ سَلَهُمْ ذِكْرَا دِي دَبَعْتْ لَا نَسْيَدْ نِشِكِدْرِ وَالْقَمَرِ کلائی چردہ سندہ والقمری قسم لے قسموں عبادی واللیلے پشکمانی داد پرکل چشاگی وصمی قسم لے قسمانی داد اسپراز کل چرنا ہوگی اسپرمان رنا ہوگی ورشیرنا کی روحانہ کی انہا لنے حضر لکبر دہاز میں سترہ جی دی یہ وہ قولی کی داری وقتی قول پیدا بادی دہاز میں کی کم لے داری سقر ترہ جی دی انہا یقین اللہ سقر چھرے اللہ احدل لکوانو خام خواہ یہو دوڑ مصیبت ازنا دے یہو دوڑ مصیبت ازنا دے دے میں اعتماد ایک ادارے انہا یقین داور جکم دے لیحدل لکوان خام خواہ یہو دوڑ دریل نہ دے خام خواہ یہو دوڑ دریل نہ دے اللہ دلائل دا قدرت آئی کی اوڑ دریل دام دے یقین اندہ اور چلے لائے دل کبر خام خواہیو دا غٹ دریم نلے
நதீரன் இல் பஷரம் நதீரன் இரவர் உங்கே சுக் நதீரன் இரவர் உங்கே நவோ லில் பஷரீ சாந்தா லிமன் ஷா மின் குமா ஜாத ஜபாரஷி பதா சுகே தகத்தமா ஜிதாராம் கிஷி அவ யதாஹர யருஸ்தஷி யதகத்தம யதாஹர சமத்ல லிமன் ஷா மின் குமா யதகத்தம ஃபயக்பல் இன்ஜா அவ யதாஹர மன லா யக்பல் இன்ஜா ரஹீனத்துன் ஜிகர் முஸ்லிம் மம் கனவுது ஜமாஅத்து முஸ்லிம் குரா இது முஸ்லிமான மனது வலம் நகுனு தயமு மிஸ்கின் அம்மம் கனவு ஜுஹராத் வர்கா மிஸ்கின் த வகுன்னா நஹூது மல் காயிதீன் அம்மம் கூச்சி மஷ்ருத்யம் கர பாதல் கபரு கி மல் காயிதீன் சரத மஷ்ருத்ய கும் குரா دل تخوص شدی تسید شافری وی آدی الیلا بی اهل الحق آلی حق و تزرر رسول لدی مشکل دیا نیمان عروسی سے بیرو المانی کی وی بلی کے طعن پا صحابہ هم داخل لے اگر زن چی شیئے گا اگی لگی کرا لکشکور اس لگی لی بساو تعبن نبی قلنا نخود بعض خائدی منگو چی مشکل دیا کلو بادل خبر کی مال خائدی سر مشکل دیا کم وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اَوْ مَنْغَوْجِ مُنْتَرُجَمْ قَوْلَا وَرَزْدَ بَدْلِينَ اصفر لازمیه و تعلیب وعلا بسترشی وَالصُبْحِ اِلَا اصفرَ صَبَا چِكَلَ رَنَاوْكِ اِنَا رَنَاشِ یا وَخَانَ كَرِيمِ شِرِ لازمیه و تعلیب وعلا وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ وَمَنْغَوْجِ دَرُجَمْ قَوْلَا وَرَزْدَ بَدْلِينَ حَتَّى تَعْلَى الْيَقِينِ تَرْدِيجَ مُتَرَى عِمَارِ ذات یقین ما در مرد لگمت دیر شیو فما تن قوم شفاعت الشافعین دیکھو سارا فیدر شفاعت خہری بیوان ربی فما تن قوم بیس پیدا بنور کی دیتا شفاعت الشافعین سفارش سفارش یارو فما لرمان تذکرت معارضین دیکھو دو زفن وقی پنکا تو پرا کرنا فما لرمان سجل لیخلی خلق دا پارا علی تذکرہ تیجی تنسیت نموردی مخلو مکیدی قرآن دا نسیت دین مخلی کنم خمر مستنفرات گوئی کی دیو آخر دی مستنفرات تریدن کی امن دیو آخر دی حمر صحیخ دی مستنفرات چی تریدن کی دی امن دیو آخر دی فرچ و تفتی من قصورات از بارونا قصورا جی کم دی قصر کی مانا دا شدتی سخت بارش زمارے جی کم دے دعا کی قوت کے طاقت دے اخکار کہو لگی نقص و رب یہ دو مانا کر مخصرین کسی یہ مانا دے زماری فرد بن قصورا چی و تختیر زمارو دا زماری جی کلم پر ساری خروبا جا رہا کارا شی قاسم شک کی بڑی گا دے کتری کرا یہ دو مانا دا اللہ کی وہ یہ مردی ہی دا کافرانم دا قرآن دا پشاند تختی قرآن دا بیانے بسر بیسو و تختی دو مانا دا قصورا دا فرد من قصورا چو تختیر اخکاریان
سری خرچی کمی سری زیب رجوع پیش اب حلال دی کنی او کو ربی خریا حرام دی سری خرچی کمی اب بیا حرام دی ودا جی کر اخکاریان پدی اور کارشی بسائی دی بڑھنے کی بل یونیو دو کل رمین منم بلکی اگار یاری اتر انو پدی اوکی آئیو تا صوفم مہد شرش چور پیش دی کا کاغذ دا خوار وار پیشی دی مطلب دارے دی مکی وار جی کم دی دیواری داویل چمم تری خطرہ شی تو مطلب دی مم تری خطرہ شی چی بائی کی للا ترد دی کلوی چاو دا سمان بی دی ناری اسر دا خواری چی ما تری خطرہ وری کلوی شی چی اللہ ما تو چی او دا سمان بی دی بی بار دا دی اسر دا بینا دو مطلب دی جملے کی دارے مکہ کی غڑیر ما دارا نکرہ ناری یو سڑے جو دا غینا تم آوانتی دا وہی مماتا میراوی دا نبی تولی میراوش ناری دا تم کولا چی ماغو تلی میراوش بل یونی رو کلو مرے میراوی بل یو غار یا ریو تن رو پر یو کیا یو تا چور کش و تا صوفا مون شراج کی تا گنا خواروار کلشوی یا کاغذنا خواروار کلشوی کل لائی چردہ سنی شکی بل لائی خواب خود الاخرہ بلکی دونی ہی نگر آخرتنا کلا امرد حقا لے دیم کلا امرد حقا لے دیم سیاق سباق تنگوری کلا حقا درا خبرائی نو تذکرہ شیخنان دا قرآن نسیت دیم فمن شاہ تشکرانو چاہ جب وغی نسیت کی والد دیرہ وما یاد کرنو دیم نسیت جی آس تلے اللہ انشاء اللہ مگر جی وڑی اللہ و اہل التقوی اگر حق دار دا تقوی دے چنان یرو گلشی و اہل المغفرہ حق دار دا بخنی کونو دے چی بخنو کی خلق دا سورة القيامة لما کی سورة دے سورة دی مدرسے سے روات پی سو طریقو دے مقی سجر و مغرزی دو قرآن کریم دا و بدی سورة دی با تخیبی و خروی یقی دزی کر دے مقی سجر و مغرزی دو قرآن دا دی سورة دی خیبی و خروی یقی دو دیم طریقے سرمت دارے مخ کی تیزی اور کلام پر رسول قرآن التحزیز علی اللہ قرآن حدیث صورت کی فہ آداب ذکر کی تا تعلیم القرآن آداب و تعلیم القرآن درین طریقی سرم بتانے مخ کی تدیو تقسیم ذکر کو دا حشر شدیو قیامت نمری حدیث صورت کی فہ کئی اثبات الحشر حشر بسابی دہی ندعو دا صورت تغدادا اثبات الحشر بجمع العظام اثبات الحشر بجمع العظام حشر ثابتی پر جمع کول لڑو کو باندې چې انسانان لڑو کې بلان راځي کې نو خلاصې اجباری دا ده اول کې کو شواهد ذکر کې بداو د صورت باندې بیا مسجر منکرین دا قیامت تا تفیف یو خریبا ورکی او لس حالات پر ذکر کے جب قیامت لس حالات دا پورا تفیف دے دا باخر کیوں بیر زجون ذکر کے زجر ورکی انسان دا چھے منکر دے جب قیامت دا یہ حاصل ہے بسم اللہ الرحمن الرحیم لا امسیو بیا من القیامہ وقت مویلی دا عرب و عادت دا لنشہی دا قسم پہ ابتدا کی لفظ لا روڑی بس ان تاکیب دا پار روڑی اور دا رکی تکیہ کلابی لا اقسم بيوم القيامة زقسم کو برز قیامت بانی بعضی علماء جدا اللہ دا دا نفی دا کلام پارا لیشی ردن کی عبارت مباربی دلت لا مانزل اللہ ان کا من تقریر ندے مناسب تجزیب دا قیامت اقسم و قسم کو بيوم القيامة برز قیامت بانی ولا اقسم بنفس اللہ دلت اللہ پیارا دلت مانزل لا ينبغي الانكار على القيامة وقت لا ينبغي التكذيب وما لا ينبغي الانكار على القيامة ندي مراسم انكار القيامة نفسي ولا قسمكم بالنفس اللوامة فعن نفس ما انشزان ملامة كون كريم زان ملامة كي نفس اللوامة نفس مراد يو خلي كدار حسن بسري وي دين مراد نفس المؤمن دي نفس المؤمن یلور من نفس بھی کل وقتی دا نفس دا مومن دے چی مومن زار پر آمد اگئی پہر بیم کی اب بیم کی لیوی زمان پوتا ہی ہوشوا عبادت بھی کوئی بات دوں کی وی کم بھی ہو کوئی نفس المومن ہی لیلور ان نفس کل وقتی
هر دین کې ځان ملامت کوي غلام ځان ملامت کوي د دې کې کار چې کوي دین ځان ملامت کوي چې سم یو ځل الله دې مخولې کې دالې چې دې مراد هر نفس دې اورز قیامت باندې هر نفس په اورز قیامت ځان ملامت کوي مؤمنان هم ځان ملامت کوي چې موږ پوره کار نه کړی او کافرانو منافقان خو باسي ځان ملامت کوي ایا صبر انسان ای ګوار کی انسان الله نجمع الله ما ای چری موږ راځي موږ ګوار کی ته دا ولولې نه قادر لم قادر والا پر خبران سبيه بنانا چې موږ برابر کو بندنا د ګوت ددو بنانو مال د ګوت د بندنا دا ولم برابر کو نفس یې دږي چې موږ وسو بلکې دا د موږ ولا برابر کو بلا قادرین بلکی من قادری والا پر خبران نسوی بنانا چنون وز بلا برکو بندنا دو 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 زجر والا کی بل یرید من انسان دل قیمت چینکار کی دا پتی ہو جبا دیکی چون دن اون دیو گی کرا ولی که قیمت دیو منی بے او گنا نشی کوا شی و دا جن قیمت دینکار کی دل پارے کی جزو گنا اون اون مکم بل یرید من انسان بلکی والا انسان لیا فرا ماما دې ګناونه وکي امام مخې دې قیامت نه د انکار زکه کوي چې د قیامت نه مخې دې ګناونه وکي ليفزر امام الرحمن الله بل دې واري انسان ليفزر چې ګناونه وکي امام مخې دې قیامت نه زکه نه مني دا د عام تهریو طریق هم درته او یې زور کول حدین دي اي د قیامت نه وي انکار کوي الله الوجود وي انکار کوي فرش پرس کی کوي دا قیامت چې یو دار کې دین دار دی د مخه تل کاونټ پیدا وي اسرائیل انکار دی د باندې کې دار وجود د مراد انکار کوي بل یرید الانسان وای کی واری انسان لیفرا ما مو چې انکار وکي دراتون کی حالت پر لا انکار وکي دراتون کی حالت پر لا چې قیامت یس سلو ایا یوم القیامت اوس کی چې کله به ورځ قیامت او سب احوال ذکر کی فیدا برق البصر وکل جی کولا پانی سترگی برق البصر ما کولا پانی سترگی دہران دیا دو جا بے مانا فیدا برق البصر کل جی حران پانی سترگی وخصف القمر تورج سبومی سبومی ام تورجی وجمع شمس والقمر او جو مکلشی برس بومی دو عبراج مکلشی یقول الانسان وای انسان یو وای زین بلاون باندې عین المفر چرت له زید تیختی اوس کوم طرف ته تختون کلا ای چر دا سیندا کلا وای استغراض کنا قاعده سید ما کوم سے تعلق دار اوری په معنا ته ګرځای دل اصل کې دا سیا سبق ته کتل واړی سیا سبق دار جیان کلا لفظ کلا او قبل کې دمر کې د کلا او رضعیه ده مخ کې د کلام نو چې پای کې اجراتون کی کلام کی تغییر دے فی نبی والا کلام ما دا حقا نہیں او جی کر دا کلام روستا دسی او کلامو چی دا مخت دا کلام پائی نجی بکی موجود جو نبی آبا غر دا دعوی بے داری تا کلام دا دعوی بے نشی چونکہ وطن دا کلائی نوطن کرا دا مخت دا کلام صدا فی برا ہو کرا رکل تا ما دا حقا نہیں ہوئی یقول الانسان وائی ما انسان یوم ایدن ہم بدا رزبانی عین المفر چند تر زیدہ تیختین او یا چرت را تیختا کل لائی چرے نشتر تیختا لا وزر نشتر پدائی کل لائی چرے نشتر لا وزر نشتر پدائی الى رب دیو یوم ایدن انو مستقر سارب تبدا وزبانی المستقر مخالق کی دلی مستقر دامار استقرار جی کرنے پزے و دردو دیو لکی جنا مراد دیو مخالق کی دلی سارب تبدا وزبانی مخالق کی دلی ونبو الانسان وخبر بوك لشي انسان دي وعيدين بلا ورد باني ببا قدما با عمل شمال كي غالي غري واخر روس يبري خدري كمي جبا قبل فلم كي عمل كري او كمي جدا مار دروس يبري خدري نيك بيو كبد بي دي خبر بوك لشي بل الانسان وعلى نفسي بصيرا بل الانسان بفل بس باني خويا دي بصيرت ما نكوي دي ولو القام عديرا اگر کدی پیش کی پرے بارے انسان کو فضا خ کوئی نشما سکڑی رسے میں نہیں کڑی اگر کدی پیش کی پرے بارے ولو قام عديرا اگر کے پیش کی پرے سنو بارے لا تحرک بی لسان کرے تاج نبی
تقیب یو خریف ذکر کرو اس آداب ذکر کی بار دا قرآن کی دل پار چی دا خیر دا عذاب دا بچ حدیث کی آگلی دا بلیب نماز پر روایت کی صحیح بخاری کی نقل کی نقل نبی صلی اللہ علیہ وسلم دا بچی کر جبریل و جراؤڑا لتا وہ سرسر سر وصل کول اور دا شروع نبی سر سر خضوری کا بلیب نماز شروع نبی سر دروخ خضوری لیکن نبی تڑی تکلیف ہو وہ اللہ دیاتون نازل لجی نت صبر کوا من بتا تا قرآن وہ بولو آتی روس نبیل والا من نسلا بسنے کی جمکو یکی بدل نو لا تحرک بی لسانتا مخزوا پر قرآن بانی قرآن جبانی تا جنبی دیر پاری جلدیو کی بدے بانی انہا لینا جمعو بی قرب مانی جمکو اللہ بی اسلا بسنے کی انہا لینا جمعو فی صدری کا من اسلا بسنے کی جمکو وقرآن او بیل وصلی اسلا بجوا وقرآن او ولا وقرآن او بیل سالی بیتر ولیمون ان علينا جمع يقن قومان جمع هو الذي استا بسنك وقران ورسل الذي استا بجوابني فاذا قرانا وكر جمل الذي لرا ما جبريل لي فتبع قرانا ورسل شاف الرسل الذي بسيم ورسل كده لا جكل اخر كن بيت الولا ثم ان علينا بيان يقن وزاد تدير هم بي وزاد هم وزاد بيت بسمه يو تفسير القران بالقران بل تفسير القرآن بالسنة. ممكن وزعت بها تقول